بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته إخواني أخواتي، مرحبا بكم على القناة اليوتك. هذا الفيديو الثالث على ما أظن، نعم هذا الفيديو الثالث إن شاء الله. سنتكلم كما قلت لكم في الفيديو الثاني، سوف نتكلم عن السيستم أو سنتكلم عن الانترفاس الخاص بالويندوز، ولكن من الأفضل في هذا الفيديو أن نتكلم على الإكسبلوراتور ويندوز أو كيفية إنشاء ملف على سطح المكتب، من ثم إنشاء دوكيمنت وكيفية نقل الدوكيمنت من ملف إلى ملف آخر. إذا سننشئ ملفين، من ثم سننشئ دوكيمنت الذي سوف ننقله من ملف إلى ملف آخر. إذا سنرى كل هذه الأشياء. حتى لا أطيل سنذهب إلى سطح المكتب. Windows D. Vue de liste. UTEC parenthèse ouverte. هنا أنا على ملف يوتك. إذا كنت أريد أن أنشئ ملفا آخر، لا يمكنني إنشاؤه وأنا فوق، يعني وأنا عملت سيربريونس كما نقول بالفرنسية لملف ما أو لبرنامج ما. يجب عليكم النقر باليسار، يعني بزر اليسار على الفأرة في الفراغ، يعني في مكان لا يوجد فيه أي ملف. إذا نقرنا على ملف أو على يعني الزر أو على برنامج، لا يمكننا يعني إنشاء ملف. كما رأيتم، انظروا أنا هنا على ملف يوتك. إذا نقرت باليمين على الفأرة أنا أستعمل، عفوا إن قلت أنقر باليمين أنا أستعمل المفاتيح. أنتم يمكنكم النقر باليمين على الفأرة، يعني هنا Épingler à, ajouter, lire avec, set zip, CR, recherche, accorder, restaurer, analyse, inclure, épingler, ajouter, ajoute, compresse, envoyer, couper, copier, créer un raccourci, هنا copier, يمكنكم C, عمل كوبي، couper, يعني عمل نقل وعمل كوبي. copier, créer, supprimer, renommer, propriété, R, يمكنكم تغيير الاسم وما شابه ذلك، ولكن لا يمكنكم إنشاء ملف آخر. échappe, فقط يمكنكم إنشاء ملف آخر إذا عملتم كليك يسار في فراغ. انظروا أنا سوف أقوم بحذف السيربريوس أو عمل كليك باليسار في الفراغ. contrôle espace, non sélectionné, هنا سأكليك باليمين. application, عفوا. contrôle espace, F-recorder, عفوا. Windows D, vue de liste, non sélectionné UTEC parent, application, menu contextuel, هنا يقول لك نو سيليكسيوني، يعني لم أخذ أي شيء، يعني كنت في الفراغ. هنا trier par sous-menu, معي T, هذه النافذة actualise, coller le raccourci, annuler la suppression, panneau de config, nouveau sous-menu, والنوفو سوموني. هذا هو الذي نبحث عنه، هذا المنيو، هذا النوفو سوموني، هذا لإنشاء ملف أو إنشاء دوكيمنت. نحن سنقوم بإنشاء ملف، سننشئ ملفين. إذا سننشئ الملف الأول dossier, دوسيي، entrée, fermeture des menus, vue de liste, T, O, U, T, O, توتو، entrée, boîte de dialogue 99%, Windows D, Google, tuto, إذا هذا هو توتو، وسنسمي الملف الثاني توتو 1. contrôle espace, non sélectionné, application, personne, paramètres d'affichage, nouveau sous-menu, entrée, dossier, entrée, fermeture des menus, T, premier, U, T, O, fin, verrouillage nav 1, entrée, vue de liste, tuto 1, tuto 1 parenthèse ouverte, 2 parenthèses fermées, 7 sur 8. عفوا. Application, propriété, renommée, entrée, vide, parenthèse fermée, 2, parenthèse ouverte, espace 1, O, U, vide, T, U, T, O, entrée, vue de liste, tuto,
Tuto 1. 8 sur 8. هكذا. Tuto. هنا تيتو لأنني لا أدري ما الذي جرى، ولكن عملت تيتو هو الملف الأول. Tuto 1. تيتو 8 sur 1 هو 8. الملف الثاني. إذا سندخل Tuto. 7 سننقر sur 8. باليمين، عفوا باليسار على تيتو، أو ما شابه، أو على الزر أو مفتاح انتر. أنا سندخل Entrée. Tuto. هنا، فتحنا تيتو، هذا هو الملف. الآن سنقوم بإنشاء دوكيمنت تكست، يعني بفورمات تكست، حتى يمكننا يعني نقله من مكان إلى مكان آخر. سننقله من تيتو إلى تيتو 1. إذن سنقوم بإنشاء Application. Propriété. Nouveau sous-menu. سنذهب أيضا إلى النوفو سوموني. كما قلت لكم نفس الشيء، يجب عليكم النقر في الفراغ بيسار الفأرة، من ثم عمل نقر باليمين، وسيظهر معك هذا سلسلة المنيو. Accorder l'accès. Nouveau sous-menu. نذهب إلى النوفو سوموني. Entrée. Dossier. Archive WinRAR-zip. Feuille de calcul micro. Document texte. D. Entrée. Fermeture des menus. Tuto. Zone de liste vue d'éléments. Appuyez sur les touches fléchées pour atteindre un élément. Édition. Nouveau document texte.txt. Tapez le texte. سنعمل له اسم. ماذا نعطيكم اسم؟ سنسميه يو. Y-O-U. يو نقطة T. X. T. TXT. Tango. هنا عفوا، هنا نقطة TXT، يعني يمكنكم تغيير نقطة TXT بنقطة يعني JPEG للصور، و JPG للصور، أو VOD أو ما شابه ذلك. نحن سنجعله TXT. نفعل Enter. Entrée. Boîte de dialogue. Accès au fichier refusé. Vous devez disposer des droits d'administrateur pour renommer ce fichier. يعني هنا يعطيك Bouton continuer. Pour l'activer, barre espace. يقول لك Alt plus C. نقول له نعم. Entrée. نعطيه Édition الصلاحية. U.txt. U.txt. هذا هو الدوكيمنت، يعني الدوكيمنت الخاص بنا، وهو يو نقطة TXT. نعمل نقر باليسار على الفأرة فوق هذا الملف، يعني يكون يعني نذهب فوق الملف، نعمل كليك باليمين مرة واحدة، من ثم نعمل كليك باليسار حتى يمكننا إنشاء يعني أخذه ونقله في مكان آخر. أو يمكنكم أيضا استعمال، أنا ما أستعمله هو اختصار لوحة المفاتيح. يعني إذا كنت أريد أن أنقله من مكان إلى مكان، أعمل كنترول يعني CTRL-C، هذا لكي أعمل كوبي وأذهب إلى ملف آخر، وأعمل كنترول أو CTRL-V، هكذا يعني أنقله، عفوا أعمل كوبي من مكان إلى مكان. إذا كنت أريد أن أنقله لا كوبي ولكن كوبي، يعني أنقله من مكان إلى مكان، إذا نقلته من هذا الملف سيذهب إلى ملف آخر، ولكن لن يبقى معك في هذا الملف. نعمل CTRL-X، CTRL-X لنقله من مكان إلى مكان، و CTRL-C لعمل كوبي في مكان آخر. وعندما تذهب إلى المكان آخر نفس الشيء لوضعه كنترول V، سواء أخذته بالكنترول X أو أخذته بالكنترول C، تعمل كنترول V أو CTRL V يضعه معك. إذا نحن سنعمل في الأول سنعمل كوبي، سنعمل نقل كنترول X، ويمكنكم عمله بالفأرة. Application. Menu contextuel. Appui. Propriété. Renommée. M. Ouvrir. O. Modifier. Partager avec S. Open with Sublime. OCR facile. 7 zip sous-menu. CRC chat sous-menu. Analyser les éléments select. Partager. Ouvrir avec sous-menu. Accorder l'accès à sous-menu.
Ajouter à l'archive. Ajouter à guillemets u.rar. Compresser et envoyer par archive. compresser dans restaurer les versions envoyer vers compresse. sous-menu. Couper. Copier. هنا Couper. كوبي. O. هذا كوبي هو لنقله، يعني ما قلت لكم هو CTRL زائد X. هنا Copier. كوبي C. هذا ما يسمى CTRL زائد C. Créer un raccourci. Copier. Couper. Envoyer vers. Couper. Copier. Créer un raccourci. هنا عمل اختصار. Supprimer. S. مسحه. Renommer. غونومي M. يعني تغيير الاسم. Propriété. بروبريتي يعني الخاص بالبروبريترز تبع الدوكيمنت. نحن سنعمل Copier. Couper. كوبي، يعني سننقله، لن نعمل كوبي ولكن نعمل كوبي، نعمل نقل. Entrée. Fermeture des menus. Tuto. Zone de liste multi-sélection vue d'éléments. U.txt. 29 barre oblique. Windows D. Vue. Google. Tuto. Tuto 1. 8 sur 8. Entrée. Tuto 1. Zone de liste vue d'éléments. سنعمل كنترول CTRL V أو سنعمل نقر في الفراغ Application. باليمين الفأرة. Menu contextuel. Trier par sous-menu. Regrouper par sous-menu. Actualiser. Personnaliser. Coller. Coller le rack. Coller. R. كولي. هنا CTRL يعني بالاختصار على لوحة المفاتيح هو CTRL V. سننقله. Entrée. إذا هنا لقد تمت نقل الدوكيمنت توتو عفوا يو من ملف توتو إلى ملف توتو واحد. كما ترون إذا ذهبنا إلى ملف توتو فلن نجد الدوكيمنت، وللذهاب إلى ملف توتو أو ملف توتو واحد سواء على البار دي تاش في الأسفل كما أريتكم في الفيديو السابق للذهاب إلى توتو، لأنه موجود توتو وتوتو واحد مفتوح يعني، أو عمل Alt Tabulation حتى الذهاب من توتو إلى توتو واحد كما ترون. Tuto. Appuyez sur les touches fléchées pour atteindre un tuto 1. Appuyez sur les touches fléchées. Tuto. Appuyez sur les touches fléchées pour atteindre un élément. Zone de liste multi-sélection vue d'éléments. Bouton partager non. Mode d'affichage. Zone de liste multi-sélection vue d'éléments. Bouton partager non. Arborescence. Zone de liste vue d'éléments. Appuyez sur les touches fléchées pour atteindre un élément. Tuto 1. Appuyez sur les touches fléchées pour atteindre un élément. Tuto 1. Zone de liste bouton partager non. Non sélection. U.txt. Recherche. Échappe. Tuto 1. Zone de liste multi-sélection vue d'éléments. U.txt. 29 barre oblique 01 barre oblique 2021 10h59 fichier txt. عفوا أنا الآن أريد أن أعمل كوبي. أنقر عليه باليمين على الفأرة. Application. Propriété. Renommer. Créer. Copier. C. أصحح ما قلته في السابق، لأنني كنت قد قلت لإظهار شاشة سلسلة المنيو الضغط النقر باليمين، ليس باليمين، النقر باليسار، عفوا النقر باليمين على الفأرة ليس باليسار. باليسار يفتح معك الدوكيمنت، ولكن إذا نقرنا عليه باليمين، عفوا إذا نقرنا باليسار مرة واحدة سيعمل سيربري، يعني يأخذ الملف أو الدوكيمنت وننقر باليمين ويظهر معك هذا الافيشاج، يعني هذا المنيو، حتى يمكنك اختيار Créer un raccourci. Copier. C. يعني اختيار الكوبي وعمل كوبي، يعني الضغط النقر باليمين. أحبائي في الله، عفوا. Couper. Copier. C. كوبي. هنا أخذ هذا الملف، يعني أعمل له كوبي. Entrée. Fermeture des menus. Tuto. Tuto. وأعمل كنترول. Presse papier collé. Zone de liste multi-sélection vue d'éléments. لقد نقل معنا document يو. Bouton partager non.
You.txt. إذا ذهبت إلى Tuto tuto 1 1. Appuyez sur bouton partage. You.txt. Tuto. Zone de lit. Bouton partage. You.txt. هنا u.txt أيضا. إذا لقد عملنا كوبي للملف، عفوا الدوكيمنت. إذا إلى هنا حتى لا نطيل، لقد وصلنا إلى نهاية هذا الفيديو. لقد تعلمنا اليوم كيفية إنشاء ملف أو ملفين على سطح المكتب، تعلمنا كيفية إنشاء دوكيمنت، تعلمنا كيفية نقله من مكان إلى مكان، وتعلمنا كيفية عمل كوبي عمل كوبي في مكان آخر. إذا إلى هنا نصل إلى نهاية الفيديو. شكرا لكم على متابعتنا. لا تبخلوا علينا بالزر لايك، ولا تنسوا الاشتراك في القناة والضغط على الجرس حتى يصلكم الجديد إن شاء الله. إذا في الفيديو القادم إن شاء الله سنتكلم على الإكسبلورر، يعني ما يمكنكم فعله في الإكسبلوراتور ويندوز. وشكرا لكم، واستودعكم الله الذي لا تضيع ودائعه.